او زلفا مدنی دیا اے زلفا مدنی دیا زلفا مدنی دیا اینا زلفا دی وکری شان زلفا مدنی دیا اینا زلفا دی وکری شان بابا کھل جامن جدا نازل تھی دے قرآن سبحان اللہ سبحان اللہ اینا زلفا نو سونا جدو کھولے اینا زلفا نو سونا جدو کھولے عرشاں تو رب پیا بولے زلفا مدنی دیا او زلفا مدنی دیا اینا زلفا دی وکری شان بابا کھل جامن جگہ نازل تھی دے قرآن شکر الحمدللہ پہلی باری آپ پہ بولے ہو پھر بولو سبحان اللہ اینا زلفا تمہیں جدوارا اینا زلفا تمہیں جدوارا حسنین دیان مہارا زلفا مدنی دیا او زلفا مدنی دیا اینا زلفا دی وکری شان بابا کھل جامن جدا نازل تھی دے قرآن جشن کا ماحول بنایا تو چاہے ہاتھ بلند کر کے آنکھوں مرحبا سرکار کی آمد سرکار کی آمد سردار کی آمد آقا کی آمد ماتا کی آمد حضور کی آمد پر نور کی آمد او نعرہ رسالہ سبحان اللہ سبحان اللہ چند چچا آخو سبحان اللہ اینا زلفا دی عاشق چارے ساری اس نسبتہ میں آنکھیں بیان کر سندے ذرا بولو سبحان اللہ اینا زلفا دی عاشق چارے سانو لگ دے پاؤں پیارے زلفا مدنی دیا او زلفا مدنی دیا اینا زلفا دی وکری شان بابا کھل جامن جگہ نازل تھی دے قرآن بابا کھل جامن جگہ نازل تھی دے قرآن سبحان اللہ سبحان اللہ اینا زلفا دے چار چفیرے میں اکثر گل کر دے نا جڑا بندہ حضور دی ناموس واسطے گل کر سی وہ قیامت تک زندہ رہ سی مر کے بھی زندہ ہے ٹھیک ہے اینا زلفا دے چار چفیرے علامہ صاحب اینا زلفا دے چار چفیرے ابو طالب دیوے پیرے زلفا مدنی دیا اے زلفا مدنی دیا اینا زلفا دی وکری شان بابا کھل جامن جگہ نازل تھی دے قرآن شاہ صاحب اینا زلفا دے چار چفیرے حضور دا بچپن ہوئے خطرے علی جگہ تے اپنے بیٹیاں نو لٹائے امن علی جگہ تے حضور ٹھیک ہے تے شیب ابی طالب دے 3 سال بھی دیکھنے نے اینا زلفا دے چار چفیرے ابو طالب دیوے پیرے زلفا مدنی دیا
بابا کھل جاوڑ جگہ نازل تھی دے قرآن بابا کھل جاوڑ جگہ نازل تھی دے قرآن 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 سبحان اللہ سبحان اللہ این زلفت جے سبحان اللہ سبحان اللہ این زلفت جیڑی پاگے او سوا لکھ نبیاں دی لاجے زلفا مدنی دیا او زلفا مدنی دیا اینا زلفا دی وکری شان بابا کھل جاوڑ جگہ نازل تھی دے قرآن قرآن سبحان اللہ اچھی آنکھو اینا زلفاں دے وچ جڑا چی سارے آنکھو یار اوہ کتنی سونیاں گلاں ہو رہی ہیں تے پھر بھی ہلے چپ بیٹھے ہو سارے اچھی بولو سبحان اللہ صدقے اینا زلفاں دے وچ جڑا چیرے جڑا بول دے اے اس واسطے ہے شعر اینا زلفاں دے وچ جڑا چیرے دو جگہ اس چیر دا یسیر زلفاں مدنی دیا او زلفا مدنی دیا تاجدار ختم نبوت توڑے ہاتھ بلند کر کے میں کسی پارٹی دی حیثیت نال نہیں حضور دا امتی ہاں تے حضور خاتم النبی جین نے تے کوشش کرو اپنے بچے نو نعرہ سکھاؤ تے بولو ذرا تاجدار ختم نبوت